دعائے ظہور امام زمانہ علیہ السلام۔ ما شاء الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ بسم الله الرحمن الرحيم۔ اللهم كن لوليك الحجة ابن الحسن العسكري عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا ونصيرا ودليلا وعينا حتى تسكنه أرضك وتمتعه فيها طويلا۔ اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ آوے ݙکھ تکلیف جیندیاں تے، ݙیندے پیو مایاݨ غلاظے، پیو نہ ہووے توڑے ویر ہوون تاں وی وقت ہوون دئی پاس۔ سوائے غم شبیر دے دنیا دا کوئی غم نہ ویکھو۔ آہدا پیاں آوے ݙکھ تکلیف جیندیاں تے، ݙیندے پیو مایاݨ غلاظے، پیو نہ ہووے توڑے ویر ہوون تاں وی وقت ہوون دئی۔ دھی علی دی آخری ویلے آ رہی ہے، ݙیہدی آسے پاسے، ایں آس تے رہی متاں آندا ہووے کہیں پاسوں ویر عباس۔ سوائے غم شبیر دے دنیا دا کوئی غم نہ ویکھو۔ زندہ و سلامت رہو۔ پھوڑی وچھائی مالک قبول فرماوے۔ مالک کائنات مومنین دے گھراں دی حفاظت فرماوے۔ سوائے غم شبیر دے دنیا دا کوئی غم نہ ویکھو۔ پھوڑی ہݨ وچھی، سیدزادیاں پردے دار رات دے مہمان۔ مجلس شروع ہو ڳئی۔ ساکوں انتظار گھٹ ہئی، اوکوں زیادی ہئی جیڑھا رات ٻیٹھا رہندے۔ کافی سارے ذاکرین کوں دعوت ہے، آسن، مخصوص انداز وچ پڑھسن۔ مالک درجات بلند فرماوے، بزرگ ذاکر غلام شبیر لاکھا صاحب۔ اس ݙیہاڑ دی مین تاریخ رکھݨ آلے سید صابر حسین شبیر اور غلام شبیر لاکھا صاحب۔ انہاں دے بیٹے موجود ہن۔ کوئی ذاکر نہ، ہک ادنیٰ جیہاں ثنا خوان۔ میں بطور بانی 7 منٹ دی حاضری ݙیوݨ۔ ساݙی کوشش اے ہوندی ہے کہ اتھاں جتنے ذاکر، چھوٹے ذاکر، وݙاں کوں اساں سݙے تاں آندے پن۔ اساں جو ہݨ آکھوں بھئی فیساں گھندن تے زیادیاں گھندن، سݙا سے تاں آندے پن۔ لیکن انہاں دا زیادہ اساں احترام کریندے ہیں جو نہیں سݙے، نفیس انہاں مکائی ہے، صرف مکاݨ ݙیوݨ ہے۔ اور ساݙی کوشش ہوندی ہے سارے پڑھ گھنن۔ ہݨ تہاݙا اپݨا اے آپس جیڑھا خیال، اے تساں اپݨا ہک ݙوجھے دا کرݨا ہوندے۔ تساں اتنا پڑھو تاکہ ݙوجھے دا وقت بچ ونڄے، او ہی پڑھ گھنے۔ امام اوکوں آہدن، ݙو لفظ فضائل، ہک ویݨ تے ممبر حوالے۔ امام اوکوں آہدن جیڑھا کہیں دے مشورے دا محتاج نہ ہووے۔ اے امام بارگاہ ہے، اتھاں راہ ݙو آندن، ہک ایݙوں آندے تے ہک ایݙوں آندے۔ ذاکر انہاں ݙوہاں رستاں نال آندے۔ جیڑھا ٻاہر دا ذاکر آسی، اوکوں انہاں ݙو رستاں دا پتہ ہے۔ بھئی ہک ایݙوں آسی، ہک ایݙوں آسی۔ جیڑھا اتھوں دا مقامی ہے، او ݙسا سڳدے بھئی ہک ڳلی ایݙوں گزردی پئی ہے، ہک ایݙوں آندی پئی۔ اور ݙو چار ٻئے رستے وی ݙس سڳدے۔ یعنی کہ رستے ݙسݨا، اوں پچھݨا۔ تے میں آکھیا امام اوکوں آہدن جیڑھا کہیں دے مشورے دا محتاج نہ ہووے۔ لفظ ہور سݨو۔ جیندے سامݨے پوری کائنات انہاں پنج انگلیاں توں زیادہ قریب ہووے، اوکوں امام آہدن۔ اتنے قریب جیندے کائنات ہووے، اوکوں امام آہدن۔ جیڑھا کہیں دے مشورے دا محتاج نہ ہووے، اوکوں امام آہدن۔ میں پیا آہداں، ݙو امام جیندا مشورہ من کے ٹر پوون، اوکوں عالیہ سئیݨ آہدن۔ امام اوکوں آہدن جیڑھا کہیں دے مشورے دا محتاج نہ ہووے۔ تے میں آہدا پیاں ݙو امام جیندا مشورہ من کے ٹر پوون، اوکوں عالیہ سئیݨ آہدن۔ مستور، مستور دے معنی کیا ہے؟ چھپی ہوئی۔ مستور اوکوں آہدن جیڑھی چھپی ہوئی ہووے۔ مستور دا معنی چھپی ہوئی۔ سر توں چا کے پیراں تک جیندے جسم دا کوئی حصہ نظر نہ آوے، اوکوں مستور آہدن۔ ہک ہور لفظ پیش کراں۔ مستور اوکوں آہدن جیڑھی پوری زندگی اچ کہیں غیر محرم کوں نہ ݙیکھے، اوکوں مستور آہدن۔ لفظ یاد رکھائے، پوری زندگی اچ جیڑھا کہیں غیر محرم کوں نہ ݙیکھے، اوکوں مستور آہدن۔ میں پیا آہداں جیڑھی 36 شہراں چوں گزر کے کہیں غیر محرم دو نہ ݙیکھے، اوکوں عالیہ سئیݨ آہدن۔ اوکوں معظمہ سئیݨ آہدن۔ 36 شہراں چوں، اتنے درباراں چوں، اتنے بازاراں چوں گزر کے جیڑھی کہیں غیر محرم دو نہ ݙیکھے، اوکوں عالیہ سئیݨ آہدن۔ شریف عزادارو، وسدے ٻہوں سوہݨے پئے ہن۔ اللہ نے جیڑھے عطا کیتن او فضائل ہن، جیڑھے امت عطا کیتن او مصائب ہن۔ وسدے تاں سوہݨے پئے ہن۔ بی بی آ شام دے ٻاہروں کھڑی ہے۔ میں آکھیا آ شام دے ٻاہروں کھڑی ہے، لیکن آئی 4 سال مدینے گزار کے۔ اڄ آئی کھڑی ہے تاں بھراواں دی مکاݨ جھل کے آئی کھڑی ہے۔ اڄ بی بی آئی کھڑی ہے تاں بھراواں دا پرسہ جھل کے آئی کھڑی ہے۔ بی بی ہک درخت دے کول آ کھڑی، ساݙی زبان اچ جیکوں سرینہہ آہدن۔ اور اے او درخت ہے، زوال دے ٹائم جیندے پتے مرجھا ویندے۔ ایندیاں تازیاں ٹہݨیاں چوں خون جاری ہئی۔ بی بی آہدی، اماں، اے او درخت ہے جیندے نال میݙے بھرا دی سانگ کھڑائی ہانے۔ بی بی آہدی، خون دی خوشبو تاں آندی پئی۔ اماں، میݙے بھرا دی سانگ کھڑی تاں نہیں؟ آؤ بسم اللہ، آ ونڄو۔ بھرا دی سانگ کھڑی نہیں؟ دائی مامل توں لتھی۔ بی بی آہدی اے، ماء مر ونڄیں، کوݨ آہدے شام اچ تیݙے بھرا دے مکاݨی کوئی نہیں؟ شام اچ تیݙے بھرا دے مکاݨی تے ڈھیر ہن، اماں کوݨ مکاݨی؟ بی بی آہدی اے، درخت دیاں ٹہݨیاں چوں تازہ خون جاری ہے۔ کوئی سفید رنگ دے پکھی ہن، جیڑھے پر مس کریندن۔ پکھی اݙ نہیں سڳدے۔ پکھی جھݨ پوندن، پکھی مر ویندن۔ وطن آلیو، کربلا دو منہ کر کے لاہندی آئی اے تے رو رو کے آہدی اے، بی بی آہدی اے، پکھیاں تے موت آ ڳئی اے، بھیݨ جیندی ودی اے۔ بی بی آہدی اے، پکھی مردے ویندے نی، میں چوکھا جیوݨے۔ جی بسم اللہ۔ سوائے غم شبیر دے دنیا دا کوئی غم نہ ویکھے۔ بہت بڑا سمندر ہے جیکوں میں بند کر چھوڑے۔ ہک ویݨ کرینداں تے منبر حوالے۔ بی بی آہدی اے، پکھیاں تے موت آ ڳئی اے، ݙسیا میں کتنا جیوݨے۔ وطن آلیو، ذاکر پڑھدن زمیندار۔ سید صابر حسین شاہ بی ایل آلے دے درجات بلند ہوون۔ او پڑھدے ہوندے ہن، زمیناں دی مالک تئیں دی ماء۔ بی بی ایݙے ݙکھے ویݨ کیتے ہن، ایں ظالم کوں پتہ لڳے جو 4 سال توں بعد علی دی دھی ولا شام آئی۔ 4 سالاں دی جیڑھی اجرت بݨدی ہئی، ایں ظالم کٹھی کیتی ہے۔ ہک ہتھ نال چا نسنگا، ݙوہاں ہتھاں نال چائی ہے۔ علی دی دھی سمجھ کے سامݨے نہیں آیا۔ کنڈ آلے پاسوں آ ڳئی، ظالم دے بچے ہتھ رکھے، دھی علی دی جھݨ پئی ہے۔ سخت کݙاں پڑھا نہیں۔ ہوندے اشارے جیڑھے میں تہاݙے تک پہنچا چکا ہاں۔ وطن دے شریف عزادارو، بسم اللہ۔ ہتھ رکھݨ نال کوئی جھݨدا نہیں، ہتھ رکھݨ نال کوئی مردا نہیں۔ میں آکھیا ایہو جیہاں ہتھ رکھے، علی دی دھی خاک تے جھݨ پئی ہے۔ دائی آہدی اے، سجاد، ماء تے موت دی وردی چھا ڳئی ہے۔ باقر لال، ݙاݙی دیاں مٹھی ویندیاں گھٹیندیاں نی۔ کوئی درخت نہیں جیکوں ہوا نہیں ہلایا، کوئی گھر نہیں جیکوں موت نہیں روایا۔ وطن آلیو، کہیں دا کوئی مر ونڄے، وارث مدام سوچیندا تے جو میں پہلے اطلاع کیکوں ݙیواں۔ وطن آلیو، میݙے امام سڄے ݙٹھے، فضہ روندی ٻیٹھی ہے۔ میݙے امام کھٻے ݙٹھے، باقر بے ہوش ہے۔ ماء دے پاسے ݙیکھ کے آہدے، اماں توں ݙسا، میں کیکوں سݙاں؟ اماں بابا سݙ ݙیویں یا نانا رسول سݙ ݙیویں، اکبر لال سݙ ݙیویں؟ نہ میݙا لال، کہیں کوں نہ سݙ، سݙ سڳدیں میکوں علماں آلا سݙ ݙے۔ بی بی آہدی ہے، میکوں علماں آلا سݙ ݙے۔ سید آہدے، اوندا نوی آکھا جیکوں اوکھا پالے۔ علماں آلے دا کیوں آکھئی؟ بی بی آہدی ہے، تیݙی قسم ہے، جݙاں دا ٹر ڳیا ہے مسلماناں دے جھاکے۔ اڄ ہک واری آوے ہا، بی بی آہدی ہے، بھیݨ کوں ݙکھاں دا آرام آ۔ وطن آلیو، حالت کیڑھی ہے؟ آخری ویݨ کر۔ حالت کیڑھی ہے؟ اکھاں چوں رت جاری ہے۔ کربلا آلے پاسے منہ ہے۔ روندا کھڑے تے رو رو کے آہدا کھڑے، بیمار تے اوکھی بݨ ڳئی وے، میݙا اکبر ویر لے آویں ہا۔ بیمار تے اوکھی بݨ ڳئی وے۔ رو رو کے کھڑا آہدے، بیمار تے اوکھی بݨ ڳئی وے، میݙا اکبر ویر لے آویں ہا۔ تیݙے پالݨ والی مر ڳئی، آ ایندا میت چواویں۔ اے سد مارس بھرا دے نا۔ ماں نال ہی کوئی ڳل کیتی یا کوئی نہ۔ ݙیکھ کے آہدے، اماں، ہݨے تیݙا حسین بھرا آویسی، ہݨے تیݙا بابا علی آویسی، ہݨے تیݙا اکبر لال آویسی۔ اماں، کہیں دے اڳوں میݙی غربت دی شکایت نہ کریں۔ وطن آلیو، روندا کھڑے تے رو رو کے آہدا کھڑے، رہی ہیں رلدی وچ بازاراں دے، میں تیݙی منت کریندا ہاں، پیا دور بھراواں۔ پتراں توں وچ جنگلاں دے دفنیندا۔ اڄ پیکے وسدے ہوونی۔ ودھݨ آلیو، کہیں دا کوئی مر ونڄے، آخری ویݨ پیا کرینداں، کہیں دا کوئی مر ونڄے، ودھݨ آلیو، لحظہ تاں میدان دا وار ݙیہدا رہندے جو کیڑھا کیڑھا رشتہ دار آندے۔ جݙاں سارے آ ویندن، وت میت کوں چیندے دفنیندے۔ شام دا جنگل ہے، لحظہ تاں ݙیہدا ریہے۔ جݙاں کوئی نہیں آیا، کہیں ویلے سڄے ݙیہدے، کہیں ویلے کھٻے ݙیہدے تے رو رو کے آہدے، ہائے غریبی۔ دائی آہدی ہے، ݙاݙی مر ونڄی، غربت دے ویݨ کیوں کریندے؟ آواز آندے، ݙاݙی اماں، میݙی بھیݨ موئی ہئی، میں بھیݨ کوں آپ چا کے دفنایا ہے۔ اڄ میݙی ماں مر ڳئی ہے، شام دا کوئی بندہ نہیں آیا۔ بی بی آہدی ہے، رو نہیں، ہک پاوا توں چا، ہک باقر توں چوا، ݙو پاوے ڄاوݨن، میں شام دی ضعیفہ۔ ودھݨ آلیو، ماں دا میت چا کے سجاد ٹر پئی ہے۔ چند قدماں دے فاصلے تے ڳئی ہے، اچانک ہکل آئی ہے، جنازہ رکھو، میں رسول ہاں۔ ودھݨ آلیو، جلدی نال ماں دا جنازہ رکھے۔ ہکل مار کے آہدے، نانا دھی سنڄاݨ، او دین بچ ڳئی ہے، میݙی ماں دی حالت ݙیکھ۔